مرحبا شباب، عم هذا المقطع اليوم خاص ناس لعيون اهل الديوان، يعني الحمزة الشرقي، يعني النظوري ابو القحطاني يدلل عليه. هذا المقطع اليوم خاص ناس لعيونك تدلل. في معركة ذي قارية وما الخصم.